درد ڪهاڻي آهي. ڪلجڳ کان به پراڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. سنڌ جو ڪپڙو سندس نالي قربانن ۾ ڳايو ويو آ. طائوسي تختن ۽ تاجن سوڀاتن ۾ پايو ويو آ. سنڌ جي آزادي دورن جي جهنڊن ۾ لهرايو ويو آ. جهنڊن ۾ لهرايو ويو آ. مصرين کان به پراڻي منهنجي، مصرين کان به پراڻي منهنجي ململ جي آکاڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. خوابن جهڙي خوشحاليء ۾ منهنجي وڏڙن ويد لکيا ها. سنڌوء جي ٻيٽن تي ويهي ٻولئي واڻيون بيت لکيا ها. راڳ رچائي مڌ ورهائي مائين مردين ميد نچاها. مائين مردين ميد نچاها. رقص جي راڻيء واري مورت، رقص جي راڻيء واري مورت، ان جي هڪ اهڃاڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. پوء اچانڪ دنگ منهنجي تي گهوڙن جون يلغارون آيون. پوء اچانڪ دنگ منهنجي تي گهوڙن جون هڻڪارون آيون. چنگ وڄائيندڙ هٿڙن تي تلواري يلغارون آيون. جوڌن جان ڏني پر تن جي مائن جون سڏڪارون آيون. مائن جون سڏڪارون آيون. ڏينهن انهيء کان سنڌ جي سهميل. ڏينهن انهيء کان سنڌ جي سهميل. هر ڪا شام نماڻي آهي. هر ڪا شام نماڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. تڙيل ماڻهن طرفان پنهنجي ديس ۾ دلبر تڙيو ويو ها. ڀيلي ڪولهي ذات اڇوتيء جي رهڙن ۾ رهڙيو ويو ها. ماڻهن مان ڌڪاريو ويو ها. ڍورن ۾ به نه ڳڻيو ويو ها. ڍورن ۾ به نه ڳڻيو ويو ها. جنم جنم کان بابو نوڪر، منهنجو پيء سدائين نوڪر ۽ جيجل ٻيلياڻي آهي ۽ جيجل ٻيلياڻي آهي. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. هڪ درد ڪهاڻي آهي. راتيان ڏينهان رت ولوڙيم، پوء به گهر ۾ فاقا پاليم. کير ڦڙي ۽ رانديڪي لئه روئندڙ ٻچڙن کي ريجهايم. رامئي رب کان روئي روئي ساڳيو سوال وري ورجايم. ساڳيو سوال وري ورجايم. پيڙا ۾ ڇو پٽ وا منهنجو. پيڙا ۾ ڇو پٽ آ منهنجو ۽ دکياري نياڻي آهي ۽ دکياري نياڻي آهي سنڌ هڪ درد ڪهاڻي آهي سنڌ هڪ درد ڪهاڻي آهي. ها پر هڪڙو ڏينهن به ايندو سنڌ سڄيء ۾ ڦيرو ايندو. ها پر هڪڙو ڏينهن به ايندو سنڌ سڄيء ۾ ڦيرو ايندو. موهن وارو ماريل ماڻهو جذبن سان گڏ جيئرو ٿيندو. قيدين ڪا ڪولهياڻي رهندي، منو ڀيل مٿيرو ٿيندو. منو ڀيل مٿيرو ٿيندو. سپني ۾ مون سنڌ ڏٺي جا، سپني ۾ مون سنڌ ڏٺي جا، اچڻي اڄڪ سڀاڻي آهي، اچڻي اڄڪ سڀاڻي آهي، سنڌ هڪ درد ڪهاڻي آهي، پراڻي آهي، سنڌ هڪ درد ڪهاڻي آهي. واھ منظور صاحب واھ بهترين. واھ واھ سائين واھ. واھ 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 سنڌ هڪ درد ڀائي واھ واھ سائين. ڪمال. سنڌ هڪ درد ڪهاڻي آهي. اعجاز ترڪ صاحب توهان کي ڀليڪار چئون ٿا. توهان جس لهڻو هن فرينڊس آف سنڌ سوسائٽي جي پليٽ فارم تي جيڪي توهان جون گڏيل محنتون آهن ان جو هي اسڪرين تي اوهان ميوو جيڪو ملي رهيو آهي ۽ جيڪو سرور اوهان ڏسي ۽ محسوس ڪري سگهو ٿا. منظور سولنگي صاحب توهان جا لک قرب لک لائق واقعي اوهان سنڌ جي هڪ اهڙي درد ڪهاڻي ٻڌائي آهي جو جيء جهري پيو آهي ادا فياض جي ته اکين ۾ لڙڪ به اچي ويا آهن ۽ واقعي سنڌ هڪ درد ڪهاڻي آهي سنڌ هڪ درد ڪهاڻي آهي. توهان جا لک ٿورا. هاڻي مان گذارش ڪندس انڊيا مان اسان جي هڪڙي ديدي اسان سان گڏ موجود آهي. جڏهن به انڊيا جي ڳالهه ٿئي ٿي ته ائين ئي وري وڇوڙي جا وڏا جي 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 ادا. اڄ ڏينهن تي جيڪو آهي نه منظور صاحب جيڪو آهي نه ملينيم سانگ اهو ضرور ٿيڻ گهرجي منهنجي رڪويسٽ آهي. هينئر اهي ٻڌائڻ چاهين ته بلڪل اسان welcome ڪيون ٿا. نه فياض ڪين وي لائيڪ نه نه اچھا اوڪي گو هيڊ. گو هيڊ. هو سڏي ٿي پئي. هوء سڏي ٿي پئي، سنڌ سڏي ٿي پئي، تون نه ڏين سڏ اڃا، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. اچ ڪسڻ لئه ڪڏي، اچ ڪسڻ لئه ڪڏي، جيء جيء چئي امان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. هو وطن خاطر ڪڏهن ڪين گهر مان تڙي، جيل ڪڏهن نه وئين ۽ نه سوليء چڙهين، جيل ڪڏهن نه وئين ۽ نه سوليء چڙهين، فرض پورا نه ٿيا، فرض پورا نه ٿيا، قرض آهن گهڻا، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ سڏي ٿي پئي، تون نه ڏين سڏ اڃا، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. او منهنجون ڀليون ٻنيون چڪ ۽ ڪيتيون بڻيون، باقي جيڪي بچون سم ۽ پوٺو ٿيون، باقي جيڪي بچون سم ۽ پوٺو ٿيون، مال چاريان ڪٿي، مال چاريان ڪٿي، پيٽ پاليان ڪٿان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، هوء سڏي ٿي پئي. او مست موجن ۾ سنڌوء جا وهندي هئي، سنڌ ساري انهيء تي ئي جيئندي هئي. سنڌ ساري انهيء تي ئي جيئندي هئي. ڪير ويو سا کڻي، ڪير ويو سا کڻي، پنهنجي پوتر امان. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ سڏي ٿي پئي، تون نه ڏين سڏ اڃا. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. او مست موجن، او شهر منهنجا سمندر درياهن مٿان، کائجي پائجي سڀ ويا ڌارين هٿان، کائجي پائجي سڀ ويا ڌارين هٿان. ڪيتي بندر ڪلا، ڪيتي بندر ڪلاچي ڪٿي ڳوليان. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ سڏي ٿي پئي، تون نه ڏين سڏ اڃا. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. او ڄام نندي جو مهراڻ موٽي اچي، ڄام نندي جو مهراڻ موٽي اچي، ڪارونجهر جي مٿان مور ٻيهر نچي، ڪارونجهر جي مٿان مور ٻيهر نچي. ڪاسبي جي مندر، ڪاسبي جي مندر ۾ ٽهو ڪا ٻڌان. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. هوء سڏي ٿي پئي، تون نه ڏين سڏ اڃا. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. امن وئي سونهن وطنا لڏي ويا هليا، مور ڳيرو ڪبوتر ڇڏي ويا هليا، مور ڳيرو ڪبوتر ڇڏي ويا هليا. ڪوئل سندي ڪوڪ، ڪوئل سندي شال ٻيهر ٻڌان. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، هوء سڏي ٿي پئي. واهه منظور صاحب او سنڌ جي قسمتن ۾ تلاطم اچي، مئي ماڇي دراوڙ ڪو حاڪم ٿئي، مئي ماڇي دراوڙ ڪو حاڪم ٿئي. ڀيل ۽ باگڙي، ڀيل ۽ باگڙي، من اچي ڪو اڳيان. سنڌ جا نوجوان، سنڌ جا واهه واهه واهه. نوجوان پئي، سنڌ سڏي ٿي پئي، تون نه ڏين سڏ اڃا. سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. او شهر ديبل سندو شال ٻيهر وسي، منهنجو هلندڙ نسل سنڌ آجي ڏسي. او شهر ديبل سندو شال ٻيهر وسي، منهنجو هلندڙ نسل سنڌ آجي ڏسي، منهنجو هلندڙ نسل سنڌ آجي ڏسي. قسم وارا جا ڏاهر جو، جنهن رستو روڪيو ڪانئر جو. واهه واهه. مون کي قسم وارا جا ڏاهر جو، جنهن رستو روڪيو ڪانئر جو. مون کي قسم آ شاهه عنايت جو، مخدوم بلاول جيرت جو. جت پيڙيو ويو ان گهاڻي جو، جڏ ماريو ويو ان ٽراڻي جو. مرمر سور جهاڻي جو ۽ هيمون ڪالاڻيء جو. پرمل سورج راڻيء جو ۽ هيمون ڪالاڻيء جو. پرمل سورج راڻيء جو ۽ هيمون ڪالاڻيء جو. ٻوليء وارن پيارن جو ۽ ٽوڙيء وارن يارن جو. مون کي قسم نذير عباسيء جو ۽ ڀٽي واريء ڦاسيء جو. مير ۽ فاضل راهوء جو ۽ شاهه بندر جي شهيدن جو. مير ۽ فاضل راهوء جو، شاهه بندر جي شهيدن جو، موري ميهڙ وارن جو ۽ ناٿن شاهه جي وارن جو، موري ميهڙ وارن جو ۽ ناٿن شاهه جي وارن جو، نوشهري جي پيارن جو، شڪر وارن جنگن جو، لاکاٽي جنگن جو، مونکي قسم آ ٽنڊو بهاول جو ۽ حاڪم زادي زيبر جو، جيڪي پنهنجو پاڪ ساڙي ويون پر دشمن ڦاسيء چاڙهي ويون. مونکي قسم آ سنڌ جي جيلن جو، مونکي قسم آ سنڌ جي جيلن جو ۽ بند پيل اربيلن جو، تن چڪرن ڦاسيء گهاٽن جو ۽ وڌندڙ تن ۾ ڳاٽن جو. مونکي قسم آ سنڌ جي ٻيلن جو، مونکي قسم آ سنڌ جي ٻيلن جو ۽ ٻيرن جي ڌاڙيلن جو، جيڪي زوريء ڊاڪو ٺاهيا ويا ۽ دوکن سان پوء ماريا ويا. مون کي قسم آ سنڌ جي ناريء جو، الزام لڳو جتي ڪاريء جو، بابي مڙس ۽ ڀاء ٿان بي درديء سان ماري وئي، بي ڪفني هيئن پوري وئي ڄڻ ڪٻوٽي جي ٽاري هئي، ڪنهن ڪو نه رنو جڏ منڌ ڪٺي ۽ ٺاهي ڪنهن نه انهي تي ٻٺي. مون کي قسم آ قرب ڪهاڻيء جو، مون کي قسم آ قرب ڪهاڻيء جو، هن نوري مڇي هاڻيء جو، تن سسئيء وارن سورن جو ۽ مومل وارن پورن جو، سهڻيء وارن گهيڙن جو، سامونڊن جي ٻيڙن جو، مارئيء جي تن مارن جو، سمن جو ري ٻارن جو، مون کي قسم آ ڄام تماچيء جو، مون کي قسم آ ڄام تماچيء جو ۽ دکيل شهر ڪراچيء جو، مون کي قسم آ ڄام تماچيء جو ۽ دکيل شهر ڪراچيء جو، هن ساهه سپوت سمندر جو، ڪياماڙي ڪيٽي بندر جو، ۽ راما پير جي مندر جو، ۽ ان جي اجڙيل سر سر جو، جنھن سنڌ مٿان ظلمات وڙي ۽ ڏينھن جو ڪاري رات مڙي، سا ڪاري رات نه رھڻي آ ۽ موسم نيٺ بدلڻي آ، جڏھن سنڌي ٻيھر سوچيندا ۽ تبديليء لاء ڪر کڻندا، غيرن تي للڪار ڪري ۽ ظالم تي يلغار ڪري، رستن تي رت ڳاڙيندا ۽ اجرڪ جھنڊا چاڙھيندا ۽ سنڌ جا جان نثار وري سارو ديس سنڀاليندا ۽ هر هڪ ديسيء جي در تان هر ڏک کي ڏور اڪاريندا ۽ گل تي ڳڙيل ڳوڙهي جو هر کارو موتي ميڙيندا، وسميل چلها ٻاريندا، کائيندا ۽ ڳائيندا ۽ سنڌ جا جان نثار وري هي سارو ديس سنڀاريندا ۽ کرڙيء جي ميدان مٿان هو سرگس ست گهمائيندا ۽ ساري سنڌ شهيدن جي هو ڄاڃي طور گهرائيندا ۽ آزاديء جي ونڙيء کي هن ديس صلاحون ڏياريندا، مهمانيون موٽائيندا، اوطاقون وسرائيندا، ڀاڳيا کير کي پير چئي واهڻ منجهه ورهائيندا، جلو ۽ ساڳ مريڙي کي لوڻڪ سان گڏ چاڙهيندا، شام جي ويلي سڀڪو پي، شام جي ويلي سڀڪو پي. هو صبح سويري پياريندا. شام جي ويلي سڀ ڪو پي هو صبح سويري پياريندا. البيروني چيو آهي ته سنڌ جو ماڻهو صبح جو اٿي ڇو ڪندو آهي. شام جي ويلي سڀ ڪو پي هو صبح سويري پياريندا. ۽ مخموري نيڻ کڻي جر گل ڏيئي ڳالهائيندا. سڀ هٿيار وڃائيندا، سڀ بارود ڀڃائيندا. منهن جي دڙي جي ماٿر جو امن ٻيهر اٿلائيندا ۽ سنڌ جي هر هڪ نوٽ مٿان هو ساڳيو ڏاند ڇپائيندا ۽ نچڻي واري مورت کي هو قومي نشان بنائيندا ۽ دنيا جي تهذيبن کي هي ٻيهر ڳالهه ٻڌائيندا جڏ تهذيبن جو گهنڊ وڄي. جڏ تهذيبن جو گهنڊ وڄي. جڏ تهذيبن جو گهنڊ وڄي ان کان صديون سال اڳي سنڌ مهذب ملڪ هو، امن هو ۽ خلق هو، خوشحال هو، آباد هو ۽ سڀ کان وڌ آزاد هو. صدين جي سفر کان پوء وري واه واه واه. صدين جي سفر کان پوء وري اڄ نقشي تي آ سنڌ اڀري. صدين جي سفر کان پوء وري اڄ نقشي تي آ سنڌ اڀري. جا سنڌ بلاول مخدومي ۽ شاهه عنايت واهه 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 جا سنڌ بلاول مخدومي ۽ شاهه عنايت گولي هئي، جا شاهه لطيف جي واين ۽ بيتن جي پرولي هئي، جا سنڌ اياز بخاري ۽ سرڪش حافظ ڳاتي هئي، جا سنڌ جتوئي سيد ۽ حشوء پاڻ سڃاتي هئي. او شهر ديبل سندو شال ٻيهر وسي، منهنجو هلندڙ نسل سنڌ آ جي ڏسي، منهنجو هلندڙ نسل سنڌ آ جي ڏسي. گيت بندش پيل، گيت بندش پيل، سڀ ترانا ٻڌان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. سنڌ سڏي ٿي پئي، هوء سڏي ٿي پئي، تون نه ڏين سڏ اڃا، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. اچ ڪسڻ لئه ڪڏي، اچ ڪسڻ لئه ڪڏي، جيء جيء چئي امان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان، سنڌ جا نوجوان. واهه سائين واهه. واھ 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 ادا منظور، واقعي اهو ته ائين سمجهو ته سنڌ جو نوحو اوهان لکيو آهي. مون کي اڄ به اهو ياد آهي ته هڪڙي محفل ۾ اوهان اهو جهونگاريو هيو ۽ الطاف سائين گهر اچي مون کي چيو ته اڄ ته منظور ڪمال ڪري ڇڏيو آهي، ڇا ته پن ڊراپ سائلنس هئي ۽ ڇا ته نوجوانن اهو.